حسین۔ درود، خطبے تے درود، دعا کریجو سئیں۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہم وعلی آبائہم فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، عجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو سارے زبان۔ نعرہ تکبیر۔ تھوڑا اڳاں تھیوے، اڳاں تھوڑا تھیندے۔ تھوڑا جیہا بس۔ صحیح ہے۔ حیدری ہے۔ حیدری ہے۔ اللہم۔ جنہاں صلوات پڑھی، وت پڑھو، جیڑھے نہیں پڑھ سڳے۔ مالک بانیان دا اہتمام قبول فرماوے۔ میرے بہت پیارے بھائی ذاکر غلام عباس میثم دا پچھلی رات تھوڑی مصیبت تھئی ہے، نقصان ہے۔ مالک سائیاں دے صدقے اللہ پریشانیاں دور فرمائے۔ آمین سارے آکھی کرو۔ درود پاک ہک تے پڑھو تے سارے صاحبان باجماعت پڑھو۔ اللہم مقدور۔ ہمیں کب حیا ہے تیری تیری وصفوں کے رقم پڑھو صلوات مولا دے نام تے۔ بلند آواز نال کھلے چہرے نال صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ آباد رہو، سلامت رہو، خدا تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ۔ بھائی جیڑھے یا آلیاں دے تہاݙی حیاتی دراز، چپ آلیاں the double حیاتی ہووے۔ چلو۔ ہاں، مقدور تیرا شریک کوئی نہیں، تیری مثال کوئی نہیں، تن سوا۔ سر ہلا چھوڑو، میں راضی ہاں۔ کوئی نہیں، توں عرض کریں مقدور ہمیں کب حیا تیری وصفوں کے ہے رقم۔ پڑھو صلوات سائیاں دے نام تے۔ بلند آواز نال سارے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ آباد رہو۔ پہلے آ کے تو مسدس پڑھیندی پئی ہے۔ کہ خدا۔ تبھی تو گھبرا تاں نہیں ڳئیاں۔ وند توں حیا لوح قلم پڑھو صلوات۔ مولا دے نام تے بلند آواز نال۔ اے ہتھ کھول ٻہو، کھلے تھی ٻہو تے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل۔ آباد رہو، سلامت۔ بسم اللہ۔ پڑھدا پیاں اڄ غربت دا۔ کیا آکھم؟ اڄ غربت دے۔ میرا دل آہدا ہے، میں کافی سارے امام مظلوم دے مداح خواں پڑھ ڳئے۔ میرا دل آہدا ہے، میں تھوڑے دن ہن ملک منظور حسین وگ دے، اللہ درجات بلند فرماوے، انہاں دی کیسٹ سݨی ہے بھائی غلام عباس، اس دے وچ آہدے پئن، دل آہدا ہے حسین دی اوں دھی دے ݙکھ سݨاواں جیکوں سفر اچ حسین ٻہوں روندا ہا۔ سید سردار پڑھدے پئن۔ ہاں، سید سردار پڑھدے پئن، بی بی سیݨ صغریٰ دا بھائی جان سڄݨاں کوں ملݨا۔ تے میں سݨاوݨا ہے جیڑھا حسین دی 7.5 سال دی ضعیفہ دھی پیو دو خط لکھے۔ وت سݨوا دے۔ وت پیاں پڑھدا اڄ غربت دا احوال سبھیاں تے ویر دو لکھدی پئی آں۔ میݙے وعدے دیاں، میݙا چن ویر، تیکوں بھل تاریخاں۔ میݙے وعدے دیاں، میݙا چن ویر، تیکوں بھل تاریخاں۔ تھوڑا جیہا اچا کریں اس کو۔ بسم اللہ۔ اڳلا مصرع بھائی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بی بی آہدی توڑے بھیݨ نہ سمجھے، چن اکبر جنہاں ماڑے میں راضی آں، انصاف دا کر توڑے کجھ عرصہ تیکوں ویر سݙیندی، سݙیندی رہی آں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ مت پڑھو۔ مت پڑھو۔ او اڄ غربت دا احوال سبھیاں تے میݙے وعدے دیاں، میݙا چن وی رل تیکوں بھل تاریخ۔ میݙے ݙیکھیں بھائی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ جی بسم اللہ۔ میں بسم اللہ کراں، میں پیا پڑھدا، ستویں دا ݙینہہ ڈھل ڳئے۔ میں کیا آکھے؟ بسم اللہ کراں، بڑے دور دور دے مداح آئے ٻیٹھے ہو، میری ڳل سمجھو، میں پیا آہدا وعدے آلا ݙینہہ ڈھل ڳئے۔ ست دا وعدہ ہے اس نا۔ ہک بھرا محمل توں سوار تھئی ہوئی کوں لہایا ہے۔ آکھا صغریٰ، میری 10 کوں شادی ہوسی، میں اکبر تیرے نال وعدہ کرینداں، میں تیکوں 7 کوں گھن ویساں۔ بسم اللہ کراں، وت پیا پڑھداں، وعدے آلا ݙینہہ ڈھل ڳئے۔ آہدی نانی ام سلمہ، اڄ آخری ݙینہہ ہے، میݙا اکبر نہیں آیا۔ اڄ آخری ݙینہہ ہے۔ بسم اللہ، میݙا بھرا میکوں گھنݨ نہیں آیا۔ بی بی آہدی ہے، ٻچڑا پردیسی آئن، مسافر آئن، اللہ ڄاݨے غریباں تے کوئی اوکھی بݨ ڳئی ہوسی۔ آہدی ہے، نانی میری طبیعت مونجھی ہے، میرا دل اداس ہے، میرا دل چاہندے اڄ میں بابے غریب دو خط لکھاں۔ رووݨا تیرے نصیب دی بات ہے، جیلے خط دا نام آئے، دائی آہدی ٻچڑا قاصد وارثاں آلیاں دے ہوندن پئے، وارثاں دی اطلاع کون ݙیندا ہے؟ تھوڑی طبیعت ملاؤ۔ ہتھ کھول بھئی چن جیویں۔ بسم اللہ کراں۔ آہدی نانی میں بابے سنیہا رکھدی ہم، جیلے میرا بابا گھر آ میکوں ݙسیندا، میری دھی صغریٰ، میری دھی، جیڑھے یمن اچ تاجر آندن، عراق ویندن، ایہو راہ لیندن۔ اللہ ڄاݨے کیہو جیہا راز ہا۔ میݙا بابا میکوں بار بار ݙسیندا ہا، آہدا صغریٰ، جیڑھے یمن اچ تاجر آندن تے عراق ویندن، ایہو راہ لنگھدن۔ میݙے ݙیکھیں، بسم اللہ کراں۔ آہدی نانی منت لا، رات ڄلووں کوئی آندا ہوسی، میں بابے غریب دو خط لکھساں۔ امام حسین دا منبر ہے، رووݨا نصیب دی بات ہے، مجبور کیتا، ٹر ڄلیاں، رات آ ٻیٹھین۔ ڈھلدے ݙینہہ توں لاہندی رات تئیں ݙیہدیاں رہین، دل اچ چیندی ہے، کوئی آندا ہوسی، میں پیو دو خط لکھساں۔ جݙاں شام ہوݨ لڳی تے دائی واپس گھر ول ڄلوں، رات پئی ہوندی ہے، اساں پردہ دار ہیں۔ واپس مڑین، چند قدم چائے نے یا دائی جلدی دے نال اڳوں والا دی سیݨ منت لا، تھوڑی دیر رک ونڄ، گرد پئی اُݙدی ہے، کوئی عرابی پیا آندا ہے۔ گھر دا پردہ چا کوئی ہک عرابی ہے جیڑھا اپݨی ݙاچی کوں تیز دوڑیندا آندا ہے۔ عرب دے علاقے دا دستور ہے، عورت کوئی شے منگݨی ہوئے، ݙوہیں سر تے رکھدی ہے۔ حسین دی دھی دی دائی ݙوہیں سر تے رکھے نے، عرابی ٻاہر روکیل۔ آہدے مائی میں پچھ سڳداں کیڑھی چیز منگݨا چاہندی ہے؟ جیلے منگݨ دا نام آئے، ٻئے پاسے منہ کر کے تے آ مارا سمجھی میں حسین دی دھی دی نوکر ہاں۔ اے آہدے سیݨ وت میں بے ادبی دی معافی منگداں۔ سیݨ، میں بے ادبی دی معافی منگداں۔ میں پچھ سڳداں؟ میݙا رستہ کیوں روکیے؟ بسم اللہ، اوکھے لفظ نہیں آکھݨے، معاف کرائے۔ آہدی عبدِ خدا، تیری منزل پچھݨی ہم، کتھوں آئے، کتھاں ونڄݨی؟ ݙیکھ ٻیٹھو، جیڑھے کھڑن یا ٻیٹھن، ہر عزادار دی اکھ دا ضامن ہاں۔ ہے پنی ہوئی خیرات۔ بسم اللہ کراں، آہدی عبدِ خدا، تیری منزل پچھݨی ہم، کتھوں آئے، کتھاں ونڄݨی؟ اے آہدے سئیں یمن اچ آیا، اڄ رات مدینے رہساں، روضہ رسول دی زیارت کریساں، سویرے دہلیز سید آ تے بوسہ ݙیساں، وت عراق ویساں۔ آہدی دائی واپس گھر ول ڄلوں، سویرے جو ساݙے دروازے تے آسی، میں پیو دو خط لکھساں، حسین دا منبر ہے، رو نہ رو، تیݙا اپݨا نصیب۔ واپس گھر اچ ول آئن، ہر کوئی سم ڳئے، حسین دی دھی کوں نندر نہیں آندی۔ کروٹاں بدلدی ہے، اٹھی ٻاہندی ہے، دل اچ چہندی ہے، کیڑھے ویلے ݙینہہ ہوسی، یمنی آسی، میں پیو دو خط لکھساں۔ بسم اللہ کرا۔ بسم اللہ۔ نماز صبح پڑھ کے آپ دروازے تے آ ٻیٹھی ہے، دروازے توں ہولے ہولے آ، السلام علیک یا اہل بیت نبوہ۔ جاڳ بھائی، او محمد دا گھرانہ، میرا سلام ہووے۔ اندر ہولے ہولے وعلیک السلام، ہک دفعہ وتی سلام ولا۔ یمنی آہدا میں نو دفعہ سلام ولا، میں کہ سئیں سلام واسطے سکدے ودے ہو۔ آہدی ہے جݙاں دا میرا بابا ٹر ڳئے، ساݙے دروازے تے سلام کہیں وی نہیں ولایا۔ اساں ایݙے غریب ہو ڳئے، میں حسین دی دھی ہاں، پہلا بندہ ہے۔ بسم اللہ۔ یمنی آہدا سئیں، تمہیداً لفظ ہن، بڑے آرام نال جی۔ یمنی آہدا سئیں، تہاݙا مرد کوئی نہیں؟ ہائے تاں کر چا یار۔ جیڑھا میرے نال دروازے تے ہم کلام ہووے۔ بی بی آہدی مرد اوہے ہن جیڑھا میرے بابے دے نال پردیس ٹر ڳئن۔ ساݙا بڑا پردے دار گھر ہے۔ اگر ساݙے گھر وچ کوئی مرد ہووے ہا، میں آپ حسین دی دھی دروازے تے نہ آواں ہا۔ یمنی آہدے سئیں، وت جتنے تک تیرا بابا نہیں آندا، میں تیرے دروازے تے رہساں، تیری نوکری کریساں، تیری نوکری کرینداں۔ آہدی نہیں یمنی، توں ٹر ونڄ، اللہ تینوں تجارت وچ مند فرماوے۔ یمنی میں سݨیے تیں عراق ونڄݨے۔ میں اجڑی دا بابا عراق ڳیا ہوئے، پھر سڳدے تاں اجڑی خط ݙیندی۔ منت لا، او خط میرے بابے توں گھدی ونڄ۔ واپس گھر اچ ول آہدی دائی کا قلم دوات ݙے، میں پیو دو خط لکھدی ہاں۔ رووݨا تیرے نصیب دی بات ہے۔ دائی آہدی کاغذ تے لکھ پوسی، قلم دوات مشکل ہے، میرے جو لکھݨ والے ٹر ڳئے۔ اکبر دی بھیݨ کوں جوانی ہوئی، کاظم لے چا قلعے دے مقام تے آ ٻیٹھی ہے۔ زندگی دراز ہوئی، بھرا دے ہجر دی دیوار نال متھا لائے، متھے چ گلابی عطر دے قطرے ڈٹھے۔ خط بابے تے لکھیا، دروازے دی ویل لنگھا کے یمنی اچھا لے، میں تیری جنت دی سامیں۔ تھوڑا جیہا اچا کرے، میں تیری جنت دی ضامن ہاں۔ یمنی آہدے سئیں خط کیکوں ݙیواں؟ بی بی آہدی یمنی اے خط میرے بابے غریب کوں ݙیویں۔ تھوڑی دیر توں بعد ہک ٻیا خط آہدے یمنی، یمنی اے ݙوجھا خط ہی چا لے۔ یمنی اے ݙوجھا خط ہی چا لے۔ یمنی آہدے سئیں ݙوجھا خط کیکوں ݙیواں؟ بی بی آہدے یمنی میݙا بابا فیروزہ دے تخت تے ٻیٹھا ہوسی۔ اوندے ارد گرد جواناں دا پارا ہوسی، اوندے سڄے پاسے نال ہک جوان ٻیٹھا ہوسی، جیں برقع پایا ہوسی۔ اوندی ٻانہہ چلے پئے، اوکوں علیحدہ مقام تے گھدی ونڄے، اوکوں آکھے چہرے توں نقاب ہٹا۔ جݙاں نقاب ہٹائے، اوندی ݙاڑھی چم کے آکھے جے توں اکبر ہے تاں بھیݨ سلام ݙیندی ہوئی۔ اکبر چنڳے تے لائق بھرا بھیݨیں کوں ایویں نہیں وسریندے، جیویں میں تساں ساریاں کوں بھل ڳئی ہاں۔ یمنی آہدے سئیں اجازت ہے ہݨ ونڄاں؟ آہدے نہیں یمنی، تھوڑا جیہا انتظار کر۔ امام حسین دا منبر ہے، جے میݙو ݙٹھا اوندی اکھ دا ضامن ہاں۔ تھوڑی دیر توں بعد ملنگ بابا ہک چھوٹی جئی گݙھڑی ٻاہر آئی ہے۔ آہدی ہے، یمنی اے وی چا لے۔ یمنی آہدے، سیݨ کیڑھی شے؟ بی بی آہدی، میݙے اصغر بھرا دے چولے۔ اوکوں آکھے، اصغر آ، توں بھیݨ کول ٹک پیا ہویا، میں تیݙی نوکری کراں۔ شرما کے نہ رنا کر حسین دی مجلس وچ۔ بسم اللہ کراں؟ یمنی آہدے، سیݨ اجازت ہݨ ونڄاں؟ آہدی ہے، بسم اللہ کراں؟ آہدی ہے، نہیں یمنی، تھوڑا جیہا انتظار کر، میکوں حسین دے منبر دی قسم ہے، کیڑھا پتھر دل بندہ جیڑھا ماتم نہ کریسی۔ آہدی ہے، نہیں یمنی انتظار کر، میݙا بابا گھر ہویا توں میݙا خط ݙیویں ہا، میں تیکوں اجرت ݙیویں ہا، پوری دنیا ݙیکھے ہا۔ یمنی طبیعت چاہندی ہے خط دی تھوڑی جئی اجرت ݙیواں۔ اللہ ڄاݨدے جوانی او وی گھر واپس ول آئی ہے، گھروں ہی خالی پلیٹ چائی ہے، چا کھلے مقام تے آ ٻیٹھی ہے، کناں تے ہتھ کیتے، کناں چ کوئی چیز لہا کے پلیٹ رکھ، ادھر رومال لے کے آہدے، یمنی اے چا گھن۔ یمنی آہدے، میں مر ونڄاں، حسین دی دھی نظر نہ۔ یمنی آہدے، میں مر ونڄاں، اکبر دی بھیݨ دے در۔ کوشش کر یار۔ یمنی آہدے، سیݨ اجازت ہݨ ونڄاں؟ سیݨ اجازت ہے، ٹر ونڄاں؟ ہاں یمنی، بھاویں جو اساں اڄڑ ڳئے ہیں، ہاں میں حسین دی دھی، میں تیݙے حق اچ دعا کریندی ہاں، توں ٻہوں جلدی میݙے بابے کول پہنچسیں۔ 2 یا 3 منٹ بس اتھائیں دعا ݙیندا، آخر تے ہک ویݨ ہے، او سݨوا کے نوکری پوری ہو ڳئی۔ اے آہدے، 8 دا ݙینہہ گزردا رہیا ہے، میں سفر کریندا رہیاں۔ ہائے، ہائے کر چھوڑ اللہ واسطے۔ بسم اللہ کراں، میں حسین دی دھی دے ݙکھڑا سݨوینداں۔ اے آہدے، 8 دا ݙینہہ گزردا رہیا، میں سفر کریندا رہیاں، 9 محرم دی رات لہہ پئی ہے۔ اے آہدے، میں اپݨی ݙاچی ٻدھی ہے، میں ستا۔ اے آہدے، سویرے میں نماز پڑھ کے اپݨا سفر شروع کیتا۔ اے آہدے، 9 دا ݙینہہ گزردا رہیا، میں سفر کریندا رہیاں۔ ملنگ بابا، اے آہدے، 10 محرم دی رات لتھی ہے۔ اے آہدے، میں اپݨی ݙاچی ٻدھی ہے۔ بندہ کیڑھا ہے جیڑھا مجلس حسین اچ رو نہیں سڳدا؟ اے آہدے، 10 دی رات لتھی ہے۔ اے آہدے، میں لتھا ستا، میں تھوڑی دیر نیندر آئی ہے، میں عالم خواب ݙٹھا ہے، خون دا دریا ہے، جیندے اچ قرآن دے ورق ودے لڑھدے۔ اے آہدے، سویرے تیمم کر کے میں نماز پڑھی ہوئی تے میں اپݨا سفر شروع کیتا ہے۔ اے آہدے، گزردا رہیا ݙینہہ۔ میݙا ہاں دلاندا ہے، میکوں تریہہ مجبور کیتا ہے، میں دل سوچے پاݨی ملیا، پاݨی پیواں، ݙٹھم ہر پاسے لکھ دا کسال آیا، آبادی دا نام و نشان نہیں۔ آہدا، میں چند ٹٻیاں دور ڳیا، ݙٹھم کثیر فوج، کئی ہتھ تیر ہے، کئی ہتھ پتھر ہے، کئی ہتھ نیزہ ہے، کئی ہتھ تلوار ہے۔ آہدا، میں ہک بندے توں پچھیا، میں حسین مدینے نوں ملݨا۔ آہدن، مل نہ مل تیری مرضی، جیڑھا تتی ریت تے ٻیٹھے حسین ایہو ہی۔ ہائے کر چھوڑ۔ قریب آئے، سلام ولا کے آہدے، السلام علیک یا ایھا المظلوم۔ دنیا دے ظلم دا نشانہ، میݙا سلام ہووی۔ اکبر دے بابے نے کندھے تلوار توں متھا چائے۔ آہدے، یار بڑی دیر نال آئے، میں تے تیری سویر دی انتظار ہئی۔ ہائے تاں کر چا یار، ہائے کر چھوڑ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ یمنی آہدے، حسین مدینے والا توں ہیں؟ اکبر دا بابا توں ہیں؟ آہدے، ہا یار، او غریب میں ہاں۔ حسین دا منبر ہے، جیڑھا میݙے ݙیہدا ٻیٹھے مولا ڄاݨدے، اوندی اکھ دا ضامن ہاں۔ یمنی آہدے، حسین تیݙے چہرے تے جھوٹ ہی نہیں سجدا، نشانیاں وی نہیں لہندیاں۔ تیݙی دھی آکھیا، میݙا بابا فیروزہ دے تخت تے ٻیٹھا ہوسی، توں تاں ایݙا غریب ہیں، تیکوں دنیا پئی مریندی ہے، تیݙے چھڑاوݨ والا ہی کوئی نہیں۔ اس ویلے فرمیندے، عباس برائے حبیب اکبر، اٹھا یار، گواہی ݙیواؤ، صغریٰ دا قاسم۔ حسن میکوں امام نہیں بݨیندا۔ ہر لاش اٹھی آہدے بھل نہیں او پترا مویا حسین ای۔ یمنی آہدے جے توں حسین ہیں، امام حسین دے منبر ہے پنی ہوئی خیرات۔ ݙیکھے میرے پاسے، یمنی آہدے جے توں حسین ہیں، میݙا اللہ ڄاݨدے چاچا جی، اگر کوئی کائنا دام پیو ہووے ہا، مرݨ توں پہلے مر ڳیا ہووے ہا۔ یمنی آہدے جے توں حسین ہیں، تیݙا او پتر کتھے جیندی شادی ہئی؟ کیوں رووݨ نہیں آندا؟ رووݨ نہیں آندا؟ انی ساکھا جو میݙا اکبر مر ڳئے، ٹردیاں ٹردیاں پتر دے کول آئے، سر جھولی چ پا کے تے اکبر جا ڳیا، بھیݨ دے خط نی۔ ملائیاں حسین نے پتر دا سر جھولی چ پائے، یمنی دو ݙٹھے، بسم اللہ کرا مخاطب تھی کے فرمیندے، ٻہوں دیر کیتی ہے آوݨ دی، ٻہوں دیر کیتی ہے آوݨ دی، ٻہوں دیر۔ سر چاوے بھائی، ݙیکھے منو۔ ٻہوں دیر ݙیکھ۔ میݙا اکبر سین توں لہہ ڳئے، میں وی لہہ ویندا مہمان ٻیٹھا۔ سر چاوے، سر چاوے، تھکے نہیں۔ ݙیکھے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ہاں، ہاں۔ بسم اللہ، ݙیکھے۔ ٻیٹھا میں جوان ندان کوں ہئی ٻیٹھا میں، بسم اللہ، بسم اللہ۔ باقی بھیݨ دا برقع رہ ڳئے۔ صبر بھائی، بندہ کیڑھا جیڑھا روسی نہیں۔ ملائیاں یمنی نے بسم اللہ کرا، حسین نے یمنی دو ݙٹھا ہے، وت اکبر دا اشارہ کر کے فرمیندے، یا اکبر ہے جیکوں تیں ملݨا، ایکوں اڄ میں سہرا پاوݨا ہا۔ ماتم نہ کرنا۔ ہتھ نہ میں پرناوݨا، واہ قسمت میں پردیسی دی۔